عسلامة، مرحبا بالناس الكل. مرحبا بكم في الديريكت نتاع اليوم اللي باش تكون ديفيزيون نتاعو غراتويت دو مانيير غراتويت في الباج فيسبوك تاع تقية أكاديمية. باهي. دونك نيزيتي با انتم توا السيونس هذه باش تستنفعوا بها، وحاولوا بارتاجي لو ليان نتاع الديريكت هذايا مع صحابكم باش هما بيدهم يستنفعوا ويحضروا معنا لا سيونس دو ريفيزيون هذايا. دونك الديريكت نتاع اليوم باش يدوم à peu près 1 heure et demie. باش نعملوا فيها la correction تاع السيسيون principale bac 2021. Ça sera une occasion لينا احنا de revoir quelques points, كان فما des détails à repérer في وسط الكوريكسيون، حاجات نراجعوهم. c'est une occasion باش نعاودوا نعملوا ميز جور نتاع لي كونيسونس نتاعنا، وزيد نشوفوا كيفاش يجيو نوعيه الاسئله في الباك، que ce soit pour des questions de savoir معناتها les questions نتاع questions de cours ولا l'exercice et aussi حتى la discussion. باهي. دونك الديريكت هذايا نعمل عليكم باش تتفاعلوا معنا، باش نحل لكم لي ميكرو. دونك vous réactivez من شيتكم انتوما الميكرو نتاعكم. Bonjour madame. صباح الخير. سافا مالك؟ الحمد سافا لله. سافا الحمد لله الريفيزيون؟ مدام. كملت الريفيزيون ولا مازلت؟ ما زلت قاعد لي شوية برك. هيا بي، ما تخافش، لاباس، قلت ربي لاباس. باهي. دونك حتى من لي ميساج الوغ تنجموا تبحثوا على تشات البوات نتاع الشات نتاعنا هنا ديريكت، ولا حتى فو بوفي زيد انفويي لي ميساج نتاعكم على الباج فيسبوك وين فما لو ليان. اوكي، كنجموا نتفاعلوا الناس الكل مع بعضنا ونسمعوا بعضنا الكل. باهي. Donc, on va commencer par la correction de la question numéro 1. اللي عنا هنا نقراوها مع بعضنا. Comparer la filiale relais à la filiale atelier d'une firme multinationale. Alors, نتصور الناس الكل قاعدين دروسكم. Donc, on va traiter la question معناتها شنو la réponse. Mais simplement, انتوما وقت اللي تبداو تقراو في الكيستيون، اهم حاجه تغزلوا لها سي لا كونسيني. شنو هو لو ترافاي ا فير ولا كيس كون مو دوموند دو فير. هنا ce qu'on me demande de faire c'est la comparaison. La question numéro 1 c'est comparer. احنا نعرفوا اللي comparer شنو لازم يكون فيها. لازم يكون لا ريبونس متكونه من دو بارتي. بارتي الاولى لي بوين كومان، دونك تمشي للبرويون نتاعك وتكتب لي بوين كومان، un ou deux points communs, ou ça dépend de la question. La deuxième partie de la réponse, c'est les points de différence. Donc déjà, هذه انت قاعد تعمل في structure de la réponse نتاعك باش ما تبداش في الغلط والا باش ما تفوتكش لي ديتاي هذوما. Une fois عملنا توا la structure de la réponse, توا تمشي تشوف انت الكور نتاعك والا de quoi il s'agit. La question elle porte sur quelle partie du cours. دونك شكون يجاوبني هنا بالضبط فين الكيستيون هذيا؟ ليليمون دو ريبونس وين موجود بالضبط في البروغرام تاعك؟ فين هي بارتي، فين هي شابيتر، فين هي سيكسيون، في غران تا ولا غران بي؟ علي لا ولاد راني نتفاعلوا. سي لا بارتي 4. انا شابيتر Notion des FMN. شابيتر 3 انا هي سيكسيون الأولى شو اسمها la notion de FML. La notion, voilà. Ben, donc, vous devez être capable de حافظ الكور الستركتور نتاعو بالضبط au détail près. خاطر هكاك باش تكون متاكد من روحك انت فاهم الكور وفاهم تو لي ديتاي وما يفوتك حتى شيء. باهي. Alors, هنا bien sûr نحكيو على les notions تاع المultinationalisation تاع les filiales qui sont implantées par les FML. هنا عندنا قررنا نعمل une comparaison ما بين les deux filiales relais et atelier. باهي. وحنا نعرفوا اللي من الريفيزيون تاعنا اللي فما الكل في الكل فما 3 فيليال. دونك انت هنا tu dois être capable باش تعرف كل فيليال وشنو هما لي زوبجيكتيف نتاعها باش نجم تجاوب على السؤال هذا. البوان كومان اللي ما بيناتهم لي دو فيليال هذوما. باهي. قبل ما تبدا تخرج في لي ريبونس، انا ننصحكم تمشي للبرويون نتاعك وتكتب بالديفينيسيون والا اللي تعرفوا الكل على الفيليال غولي واللي تعرفوا الكل على الفيليال اتوليي.
اللي قريته في البروغرام الكل تكتبوا في البرويون. D'accord? Une fois que tu as fait le brouillon, tous les détails, à partir de ces détails, tu vas relever point par point et tu vas voir le point commun et les deux formes de filières. Donc, on va commencer. Le point commun, c'est qu'il est capable de faire une définition de la filiale relais. Ah, يا جماعة خلينا نشوفكم حاضرين ولا لا الباك 4 أيام أخرين. شكون يعطيني الديفينيسيون تاع الفيليال غولي؟ وي أنيسة. حلوا لي ميكرو من شيرتكم. سامحني قصيت عليك. حلوا لي ميكرو من شيرتكم. يا سيدي. أي. Produisent la même gamme de produits de la maison mère avec des modifications. Donc, زيد أخذت صوتك بعيد شوية أنيسة. أمان عاود لي من الأول شنو قلت la première phrase. Deux filiales manufacturées produisent la même gamme de produits de la maison mère avec des modifications. أنت عطيتني définition تاع شنو الفيليال غولي ولا عملت لي سايي la comparaison خرجت لي point commun تاع؟ Les filiales relais. Ben, la filiale relais, يلزمك تقول اللي هي l'activité نتاعها c'est produire et vendre sur place. Filiale relais عندها deux activités يا جماعة زوز. Production et vente. Vente sur le lieu de production. هذاك علاش نقولوا vente sur place. يعني produire et vendre. كلمة vendre يلزمك تقولها والا commercialiser والا distribuer. على خاطر وقتها ظهر للي باش يقرا لك الورقه نتاعك اللي انت تعرف اللي لا فيليال غولي فيها deux activités productives. Donc filiale relais, l'activité نتاعها c'est qu'elle produit et commercialise sur le lieu de production, يعني في le pays d'accueil, les produits qui sont totalement calqués ou identiques aux produits de la maison mère avec de légères modifications ou adaptations حسب les besoins du marché اللي يتبيع فيه ولا حسب les exigences de ses clients. هذا الرولي. l'atelier توا شكون يعطيني l'atelier؟ هاي يا جماعة هاي نحب نشوفكم حاضرين ولا هاي ما تنساوش entre temps vous invitez les camarades نتاعكم. هاي عطيني filiale atelier. Les filiales ateliers sont apparues avec la décomposition internationale DEEP, ce qui consiste à décomposer la production en plusieurs segments de production. اي vas-y très bien امشي ميساج ما تعطينيش بالضبط كيما انت حافظه سي با سا لوبجيكتيف توري انت فاهمه سي تو واللي دي توصل يعني ميسالش كيف تبدل الكلام سي با غراف اختار اللي ترتاح له اختار الكلام اللي انت يساعدك. Chaque filiale spécialisée dans la production d'une ou plusieurs composants. Voilà, très bien. Du produit final de la maison mère. Très bien. ومن بعد شنو تعمل الفيليال هذيك؟ L'efficacité productive est plus grande. هذيك l'objectif. مشيت لي l'objectif. Alors شنو تعمل الفيليال هذيك؟ allez-y. ومن بعد ما تصنع شنو تعمل؟ حسب رايك. consiste c'est pas grave. C'est pas grave. Juste لحظة بركة سامحوني نحل الميكرو نتاع أصحابنا اللي خلطوا علينا توا. باهي. اللي يحب ميساج كي ساعات ما نفطنش بالدوموند دونك اكتبوا لي هكاك نفطن بكم نحل لكم لي ميكرو. B. Alors, la filiale atelier, c'est une filiale qui répond à une stratégie de la division internationale ou la décomposition internationale du processus de production. شنو يقول؟ يقول اللي كل l'activité de la filiale atelier, c'est de produire ou la réaliser un composant du produit final, final de la maison mère, et اللي بعده هو باش تمشي, elle va le renvoyer soit à la maison mère ou à d'autres filiales pour le montage final. B. Alors, donc, شنو في هذا الكل شنو هو le point commun اللي عندي؟ شنو هو le point commun اللي عندي ما بيناتها les deux filiales؟ Production.
C'est la production. On a déjà 2 filiales. Ce sont des filiales implantées par une multinationale dans des pays d'accueil. Ben, مثال point commun الأولاني deux filiales implantées par une FMN dans un pays d'accueil مثلا. أيوة. Le deuxième point commun. Production. La production. Produire sur place. Je m'arrête. Réaliser des activités de production dans le pays d'accueil. Ben, فماشي un autre point commun. فماشي un autre point commun ما بيناتهم ده. قولوا لي ايوه لا. حتى كان لا pour le moment نعرفوهوني ونمشيو point de différence ومن بعد كان لقينا un autre point commun نعاودوا نكتبوا. دونك ردوا بالكم وقت اللي تبداو تكتبوا في لي ريبونس سي با غراف ساعات واحد يحس روحه بلوكي خليها هكاكا امشي للي بعده اخدم خدمتك كان ذكرت كان وقت ذكرت واسترجعت افكار المعلومات اللي عندك ولقيت لا ريبونس وقتها اون كور دو طون عاود ارجع وكمل اكتب الريبونس نتاعك دونك il est important باش تستعمل وقت ديفوار البرويون نتاعك توت لي ريبونس والا توت لي زيدي اللي عندك الكل اكتبهم في البرويون ما تكتبش ديريكت في عن ضعفه وما تخافوش من الوقت دونك جيري بيان لو طون اكتب ديريكت على البرويون مازلت ما كنتش كابابل باش ديريكت تكتب كل فكره نظيفه واضحه وتخليها توصل للكوريكتور اللي باش يقرا لك الورقه نتاعك دونك فيريفي توت لي انفورماسيون اللي عندكم على البرويون ومن بعد نظف وارجع للنظافه B, le point commun, on s'arrête ici. Enfin, il y a un seul point commun, c'est produire sur le pays d'accueil. Ou le point de différence. Comme le point de différence qui ont été cités. الفiliale relais. Hey. Vas-y, hey. مثال قول بلغه باللي تفهمها انت ومن بعد نحاولوا نكتبوها لا ريبونس بال او لونغاج ايكونوميك دونك شنو الفرق قال لي فيليال غولي تبيع وفيليال اتولي ما تبيعش صحيت الفيليال غولي تبيع والفيليال اتولي ما تبيعش وشنو اخر زاده فيليال غولي شنو اللي تصنعوا le même produit que la maison mère صحيت est-ce que عندهم نفس الناتور دو برودوي non exactement لا دونك واحده تصنع un composant c'est un produit semi fini باش من بعد تعاود تبعثه والاخرى الرولي تصنع le produit fini tout simplement باش تبيعه غادي sur place donc la filiale relais elle réalise le produit fini qui est identique ou elle a calqué à celui de la maison mère je n'ai pas MM avec quelques adaptations ou quelques modifications pour répondre aux exigences du marché. Alors, on dit tandis que شنو تعمل filiale atelier c'est ça filiale atelier شنو تعمل filiale atelier qu'est-ce qu'elle produit donc on a fabrique une ou plusieurs composants de produits finaux fabrique un ou plusieurs composants voilà de produits finaux du produit final. Là, je bien sûr تحط entre parenthèses dans le cadre de voilà de la تكتبها كاملة de la décomposition internationale du processus de production de la
DI, de la DIPP. Exactement. Alors, là, je me dis, Drahou, en vue de l'envoyer à une autre filiale ou à la maison mère pour le montage final. Bien que je t'ai alors, un autre point de différence, c'est par rapport à quoi? Par rapport à quoi? L'activité, elle vente. Donc, واحدة تبيع واحدة ما تبيعش. Exactement. سامحوني هذايا باش نخليها في البوان اون فيو هذايا كلها باش نخليها في البوان الثاني. تصلح لي خير في البوان الثاني. باهي. Donc, le point الثاني, bien sûr, le critère الثاني, c'est l'activité de commercialisation. Donc, la filiale relais distribue ou elle commercialise ou elle tout simplement vend نفس المعنى commercialise ses produits sur le marché du pays hôte أيوة. Alors, c'est bon, on a le commercialise le produit dans le pays d'accueil. Par contre, la filiale atelier, شنو باش تعمل السلعة نتاعها؟ Est-ce que باش تبيعها في البيي هوت؟ Activité commerciale, alors que très bien, Nijitka. Alors, elle va exporter sa production vers vers la maison mère ou d'autres filiales ou vers d'autres filiales pour le montage final du produit fini. Voilà. Ça, c'était une question à la 3 points. Donc, quel point, le point commun, alors, باش يبدا في بالكم. هذايا في الباك ما حسبوش بوان كومان معناتها اللي حطوا اللي ما حطوش ما كتبوش ما نقصتلوش النوت. Le seul point commun qui a été considéré هي l'activité هذايا اللي هي عندهم l'activité de production. Donc هذيك عطاو عليها بونتو. Les points de différence, كل point de différence هنا qui a été évoqué كل واحد على بونتو. Donc هنا بالنسبة la forme de la réponse. احنا استنسنا bien sûr نعملوا un tableau point commun et point de différence. Donc, je vais faire un tableau voilà, sous forme d'un petit paragraphe. Ou elle est par point, des petits tirets. Tiret l'oleni, je t'ai le point l'oleni est l'activité de production comme point de différence. Et tiret fini, le tiret fini, il porte sur l'activité de commercialisation. Il y a un deuxième point de différence. Voilà. Famille, j'ai question. Alors, je connais pas comme filiale. On va voir le cours. Merci. Le commercial, je vais lire le commentaire. Activité à leur filiale, atelier à une activité sans commercialisation. Voilà, très bien. B, نشوفوا نعملوا مثلا فرق ما بين activité commerciale et filiale relais. Activité commerciale en aval et la filiale relais. شنو الفرق ما بيناتهم ترى؟ ما بين activité commerciale, filiale commerciale en aval et une filiale relais. شنو le point commun وشنو الفرق اللي ما بيناتهم؟ يا جماعة نحضروا في الباك رانا كالعادة بارتاجي باش نجموا نفيدوا بعضنا. Exactement. Atelier, les deux ont une stratégie de marché. C'est-à-dire, يا ساجد c'est-à-dire, اش معناتها stratégie commerciale نحب نفهمها. سمعنا ساجد
عسلامة مدام. بخير سافا. سافا. معناها باهي مدام نورنا خويا. اي les deux يحبوا معناها conquérir d'autres marchés. شكونهم هما لي دو تراه باش نزيدو نوضحوا خير باش ريبونس تكون اوضح. معناها le filière relais ou filière commerciale de distribution. صحيت. دونك الفيليال رولي والفيليال كوميرسيال en aval هما دو فيليال اللي عندهم استراتيجي كوميرسيال. اش معناتها استراتيجي كوميرسيال؟ يعني البلاد اللي هما فيها اللي قاعدين يخدموا فيها elles sont attirées par le marché حاجتهم elles sont intéressées par le marché هذاك par les consommateurs اللي فيه يعني يحبوا يربحوا les parts de marché في وسطه. دونك انت وقت اللي تحل فيليال كوميرسيال en aval مثلا je dis un exemple مثلا في اسبانيا ça veut dire que le marché espagnol انت حاجتك بيه فيه بوتنسيال نتاع ربح كبير. كيف تحل فيليال رولي معناتها انت عندك استراتيجي كوميرسيال استراتيجي دو مارشي tu veux gagner des parts de marché في البلاد هذيك دونك انتريسي بالبلاد انت هذاك سي ان بوين كومان ما بيناتهم. لو بوين دو ديفيرونس اللي الفيليال كوميرسيال ما عندهاش اكتيفيتي دو برودكسيون. السلعه الكل منين نجيب فيها؟ تمبورتيها من الميزون مان. من الميزون مير معناتها من البيي دوريجين تجيب فيها ماهيش قاعده تصنع فيها. الانفيرس الفيليال رولي قاعده تصنع فيها غادي سور بلاس. تصنع فيها غادي سور بلاس. دونك هنا à partir des définitions نتاع les deux points نتاع les deux filiales تخرجوا les points communs et les points de différence. تنجم انت تزيد تبعث اكثر في الكيستيون مثلا je sais pas يقول لك identifier les deux formes. Voilà, identifier une forme de filiale. Là, يلزمك تقول الفورم شنية les activités نتاعها et les objectifs. D'accord? إذا قالك identifier باش تحط tout ce qui est définition et tout ce qui relève aux caractéristiques de cette filiale. C'est donc تزيد حسب الكور اللي عندك تزيد معها les objectifs spécifiques نتاعها هي. Ben, on avance توا فماشي ساعة question par rapport au cours filial. أي قل. مدام بالله كي يقولوا لنا بريزونتي هي نفسها ايدونتيفي بريزونتي مثلا لي فيليال كوميرسيال. شو اجي نقول لك اذا كان يحبك توصل باش تعطي كاركتيرستيك ديفينيسيون كاركتيرستيك باش يقول لك ايدونتيفيي. اذا كان حاجته جوست بالديفينيسيون باش يقول لك بريزونتي. واضح. فهمت؟ واضح. كومباري وديستانغي كيف comparer تعطي point commun ou point de différence, distinguer تعطي seulement les points de différence. فهمتني؟ essayez de ne pas oublier le détail هذا. بي فماشي question على الكور نتاع الفيليال. فماش question. C'est bon؟ ملي قلين فاهمين الكور؟ حافظين الكور؟ ما تنساوش le commerce le commerce intra-firme. Le commerce intra-firme نحى عم ناول من الكور في الاليجمون وسنرجع وعندهم مديده جو سي بلو كومبيان داني اللي ما جاش معناتها جو سبي سيغ اللي عامين التالي ما جاش. دونك فما احتمال باش يكون الانترافيرم ينجم يكون موجود. فما احتمال سي معناتها سي لا لوجيك دي شوز تقول مادام تنحى نجم يكون رجع. الوغ شكون يعطيني لي كاركتيرستيك كي نقولوا كاركتيريزي في المارشي لو كوميرس انترافيرم شنو لازمنا نقولوا؟ معناها مثلا الفيليال اتيليي يكسبورتي مثلا دي برودوي سيمي فيني ولا دي كومبوزونت فير لي ميزون مير. نجم نقولوا زاد مثلا الفيليال كوميرسيال يمبورتي من ميزون مير هذا فيليال كوميرسيال دي ديستريبيسيون يمبورتي من ميزون مير دي برودوي فيني باش يبيعها في البلاد نتاعها. والا الفيليال كوميرسيال نتاع دي ماتير بريمير سي تسمى. المهم هكا يكسبورتي ماتير بريمير فير الميزون مير ولا فير لي فيليال ريلي. نجم نقولوا اي فازي نسمع فيك نجم نقولوا مثلا الميزون مير تكسبورتي فير لي فيليال ريلي دي ريسورس فينانسيير باش تفينانسي لي زاكتيفيتي نتاعها. مش عارف شنو اخر
هي ما بيناتنا كلهم تعطيهم les ressources financières quelle que soit la forme. D'accord? Mais هنا في الكوميرس انترافيرم والديفلوبمون دو كوميرس صحيح تاني جيتو. دونك هنا أغزر question. Caractériser le commerce intrafirme. شو يلزمك تحكي؟ يلزمك تعطي la définition. nature de produit. La nature, bravo. La nature des produits et le développement نتاعو. تعطي كل شيء بلغة أخرى. تعمل كل شيء. Donc qui dit définition, tu vas juste dire que ce sont des flux commerciaux, des flux d'importation et d'exportation de biens et services qui sont effectués par la maison mère et ses filiales ou entre les filiales d'une même maison mère. Yani à l'intérieur du réseau d'une même firme multinationale. هذه définition. La nature des produits échangés, شنو ما هما؟ عندك les biens de production وإلا les composants, les produits semi-finis, c'est-à-dire les produits semi-finis, voilà. Les produits finis. Et quoi d'autre? Des connaissances. Des produits finis. Les produits finis. Alors, les connaissances, on peut oui, femme un flux de connaissances ou un flux de technologie. ما بين الفيليال ولا الميزون مير نتاعها. دونك هنا حفظها كوره باش تصب الكور نتاعك تو سامبلومون. Ce qui reste à faire, c'est que يلزمك تقول le développement يعني l'importance de cet échange intrafirme جات من l'intensification de la stratégie de la DIPP. Donc يلزمك تقولها اللي le développement نتاع الكوميرس intrafirme est favorisé par l'intensification des activités liées à la DIPP. خاطر برشا multinationales قاعدوا ولاو enfin معناتها ظهرت برشا les activités de la DIPP à l'échelle internationale. يستعملوها برشا les firmes de telle manière et ce type de commerce représente 30% des échanges internationaux des pays développés. جملة صغيرة تقولها. D'accord? Donc, je trouve la lèche. Mais j'ai fait dissertation sur les... J'ai partie 1. J'ai partie 1 ou la partie 2. Je veux dire une partie du développement. J'ai partie. Donc, je me suis dit que la dissertation, je me suis dit un tableau statistique qui me dit comme le cours, que l'ensemble article les pays développés, on va dire les exportations, ou il y le pourcentage de commerce intrafirme في وسط les exportations في وسط الكوميرس انترناسيونال نتاعو كيما في الكور بالضبط عندكم منه في الكتاب. دونك يقول لك كاركتيريزي والا mettez en évidence le développement du commerce intrafirme. دونك لازمك تحكي عليه الكل et tu dois وقتها exploiter le document حسب les statistiques اللي عندك. Tu dois l'exploiter باش تستعمله comme argument في وسط الديسرتاسيون في وسط الديفلوبمون نتاعك. وما تنساوش راهو le document عليه note. Le document a les notes. Surtout avec un document fait des exemples et des statistiques. نتعداو توا الكيستيون دو فما شي كيستيون بارابور الكور multinational الكور نتاع الاف ام ان سي بون اوكي باهي يعيشكم نيزيتي با بارطاجي خلي بزيد جماعه معانا ونزيدوا نستفادوا اكثر. La question numéro 2. Présenter les inégalités entre les personnes actives que génère la croissance économique. Allez, qui dit quelle question? Vous devez réfléchir. C'est à tour de consigne. Comparer, distinguer, mettre en évidence, montrer, question nuancée, les présenter qui me les année. بعد اسمك تشوف انت فين في الكور. Elle est le partie de cours اللي باش تعاونك pour trouver la réponse. Co socio-économique. Socio-économique. يعني قل لي partie, chapitre, section. Partie 3, section. Voilà. Chapitre 3. Chapitre 1. Chapitre 1. Chapitre 1, les coûts de la croissance. Section 1. Section 1. La section numéro 1. Oui, il fait section numéro 1.
في persistance des inégalités au niveau de Voilà, l'emploi. très bien. Au niveau de l'emploi, persistance des inégalités, les inégalités sociales ou les inégalités de l'emploi. يقول القائل هنا ساعة بالضبط على شنو باش نحكيو. Donc على les inégalités de l'emploi هكا ولا؟ ايه يقول القائل علاش انا ما نحكيش زاد على les inégalités de revenus. مادام يا أخي الغبنين مش تابعين لي بيرسون. هكا ولا؟ ايه نجم. Alors, هو كيف قال لك في الكيستيون présenter les inégalités entre les personnes actives, il spécifie plus exactement les inégalités de l'emploi. في les revenus, les fruits de la croissance ne sont pas partagés de manière équitable. فما اللي أموره باش تتفرهد وفما اللي هو أموره ça va pas باش يقعد ça va pas وإلا كان مفرهد والنيفو دو في نتاعو طاح. دونك الحكايه ماهيش مربوطه برشا بالاكتيفيتي، مربوطه بستاتيو سوسيال سي تو، ماهيش مربوطه تخدم ولا ما تخدمش. C'est juste les fruits de la croissance, c'est juste que les richesses n'ont pas été partagées de manière équitable. هنا il spécifie l'activité, la population active, donc de l'emploi. هنا نجي نذكر في l'emploi حكينا شنو قلنا على الكيستيون تاع الفولنيرابيليتي والكيستيون تاع l'employabilité. Exactement. Donc هنا اللي ذكر على les inégalités تاع الرevenu, c'est pas faux. C'est pas faux, mais ça n'a pas été noté. Ça a été juste noté, je crois que ça a été noté 0,5. D'accord? يعني اللي ذكر l'emploi, les inégalités de l'emploi. وذكر معها les inégalités de revenus, il n'a été noté que à l'emploi. Et l'ذكر les inégalités de revenus à Kahao a été noté 0,5 seulement. Merci à l'effort. شكرا على المجهود اللي عملته. عطيناك 0,5 mais là c'est pas ça. راهو لازمك تحكي لي كاين على les inégalités face au chômage ولا face à l'emploi. D'accord? متفاهمين علاش؟ Très bien. Donc هنا شنو نقولوا؟ تنجم تبدا كيما bon la proposition تاع correction تاع الباك, une petite phrase introductive. La croissance économique génère ou elle entraîne des inégalités entre les personnes actives, j'ai repris la question telle qu'elle est posée, d'avoir sous forme de réponse entre les personnes actives au niveau de l'emploi. Au niveau de l'emploi. Petit tiret, la vulnérabilité. Je m'arrête ta vulnérabilité, c'est بالمعنى العام للكلمة. فما دي ترافيير أكثر عرضة إنهم يكونوا en chômage. صحيح. Juste كلمة vulnérabilité, je m'arrête c'est la fragilité. Être fragile, être sensible. Ben, كي نقولوا par rapport à l'emploi. يعني être vulnérable معناتها ديما انت لطف عليكم مش انتم لا بيرسون صحيح ديما تحت الريسك والخوف لا تخسر الخدمه نتاعها. سي لو ريسك دو سو تروفي او شوماج. شكون اكثر واحد مهدد بالشوماج؟ non qualifiés, les travailleurs non qualifiés. Les travailleurs peu والا با qualifiés. Exactement. اللي شكون زاده؟ اللي عندهم دي كونترا à durée déterminée. À durée déterminée, exactement. Je mets un contrat à durée déterminée, un CDD. مثلا يصحح ل 3 سنين، بعد 3 سنين سي يكمل الكونترا نتاعي، ينجم يجدد له ينجم يلا. وش خاصة يهمك 3 سنين؟ انتي اوبتيميست على الاخر. يا ولدي ب3 و6 شهور ماكس عام. ماكس ب3 شهور 6 شهور وعام. واي يقول لك عام تبدا وبعدها يبدا مسكين الخدام عام كامل ويعطي في روندمون يعطي في روندمون ويخدم
ou ça y est, ou il cherche la stabilité, à la khata عنده des objectifs في حياته certainement. ومن بعد يجي يقولوا له خويا ايرا بالسلامة بارك الله فيك نتقابلوا في فرصة أخرى يزيك سي بون بارك الله فيك. دونك هذوما شكونهم surtout les CDD اللي يستعملوا CDD ce sont les jeunes اللي مازالوا كي دخلوا في l'activité professionnelle, les jeunes qui ne sont pas formés, les jeunes qui sont faiblement formés ou faiblement qualifiés, واللي الريمونيراسيون نتاعهم généralement باش تكون faible. Exactement, c'est une rémunération faible. Donc حط في بالك انت مثلا والا les jeunes اللي ما عندهمش situation bien en règle, معناتها يبدا اوراقهم مش كاملين مثلا un étranger, etc., etc. Bref, ils sont tous vulnérables au chômage. يعني الريسك ديما موجود نتاع باش يطيح en chômage. Donc سامحوني لحظه باش نحل quelques micros. مدام Oui لالا. مدام في البارتي هذه احنا في الكور متاعنا كي حكينا اول مره معناتها على لي بيرسون كي اون اكثر ريسك باش يكونوا اون شوماج وبعد تالي اعطينا العكس. اسكو عايزين نكتبوها ولا زايده؟ لا باش نكتبوا ما يسالش. لا باهيه ما يسالش. معناتها فما شكون اموره مريقله ما عندوش vulnérabilité faible وفما لي بيرسون ا vulnérabilité élevée. لا ما يسالش قولها. دابا انا جو بريفير هكاك خاطر لازمك تظهر لينيغاليتي. دونك لازمنا نقولوا راهو فما واحد مسلكه والاخر لا. مدام ما يسالش. وي بايس. كي قال لي les inégalités entre les personnes نحط له كاين les inégalités devant l'emploi كهو. Voilà, donc ils n'ont considéré que les inégalités نتاع l'emploi ولا نتاع الشوماج. هكا نتاع الرevenu ما قراولهاش حسابها. mais عرفوا quand même عرفوا اللي فما des élèves عندهم certaines tendances في تجي لبالهم كان الرevenu. دونك هاكا اللي كتبوها قالوا لهم شكرا على المجهود وباش نعطيكم كان 0.5 هكا هو يزيك. دونك نجي vulnérabilité نقولوا certains travailleurs, je vais travailleurs. Alors, pour résumer, pour éviter, on peut le faire, je connais, on sont plus vulnérables que d'autres, sont plus vulnérables que d'autres face au chômage. Face au chômage. Tu peux développer encore plus. Le risque, ça veut dire quoi? Le risque de se trouver au chômage est très élevé. Est très, très élevé. Alors, cela concerne les travailleurs peu ou pas qualifiés. Voilà. Les jeunes sans formation. Donc, ما عملوش formation تعاونهم باش ينجموا يكملوا اللي يخدموا. Les titulaires يعني اللي عنده ولا اللي مصحح على un CDD, les titulaires de contrat à durée déterminée, voilà. Bon, c'est tout. C'est tout. Alors, هما شنو حطوا عادة زادوا الفراز هذايا ils sont faiblement rémunérés. Ils sont faiblement rémunérés. هاكا زعما بالباز هذيك ظهرنا لي فما en quelque part pour cette catégorie-là de personnes فما une certaine inégalité de revenus. Mais sans entrer trop dans les détails. Ben, نمشي توا deuxième partie d'inégalité, c'est l'employabilité. En ce qui concerne l'employabilité, je معناتها employabilité. C'est l'opportunité ou la capacité à trouver un emploi et sortir du chômage. Certains actifs sont faibles d'employés comme les travailleurs peu ou non qualifiés. Donc, certains actifs, certains actifs souffrent d'une employabilité
voilà, d'une plus faible employabilité. باش ظهر لي فما différence ما بينها catégorie. D'une plus faible employabilité que d'autres. Oui, Lel. Comme les travailleurs peu ou non qualifiés. Il s'agit. Alors, ما نقولوش travailleur qualifié. خاطر كي تقول travailleur معناتها هو il est déjà en emploi. Les chômeurs. Les chômeurs, صحيت. Exactement. Il s'agit des chômeurs dans la qualification. Voilà. Dans la qualification. Exactement. Dans la qualification acquise, ne s'adapte pas. Pour la troisième année, hein, ne s'adapte pas aux exigences des entreprises. نعطيك exemple مثلا واحد انجينيور في القراءه الانجينيوري في النيوكليير في بلادنا مي احنا كبلاد ما عندناش دي اكتيفيتي نتاع النيوكليير ما عندناش الانرجي نيوكليير نستعملوا فيها d'accord donc est-ce qu'il peut facilement trouver un emploi là où il est في تونس هاو قاري بالكدا d'accord mais on peut pas trouver un emploi donc باش يلقى روحو l'employabilité faible على خاطر qualification نتاعو ne s'adapte pas aux besoins du marché de l'emploi في الوقت هذاك هذاك رغم اللي هو قاري معناتها مش question qualification مش question formation éducation mais à part ça زاد فما les jeunes non qualifiés les chômeurs âgés les chômeurs âgés معناتها واحد عمره يخرج شوماج عمره 40 سنة عمره 50 سنة كهب على التقاعد قداش مازال في عمره من عام داكتيفيتي نورمالمون هو اللي 50 ans مازالوا ابوبري 12 سنة 12 سنة دونك نورمالمون يلزمو يخدم مي لا ديفيكولتي باش يلقى خدمة elle est énorme il n'est pas employable على خاطر العمر نتاعو على خاطر فما شركات يقول لك تيان البيرسون في العمر هذاك البرودكتيفيتي نتاعها طايحه ما نخدموش je préfère un jeune qui doit être plus productif معناتها مالوغوزمون مازلنا شويه فك المونتاليتي هذيك وي فير ماذاش معناتها employability l'employabilité c'est la capacité de trouver facilement un emploi. Est-ce que يخدموك ولا لا؟ من الآخر يخدموك ولا لا؟ Est-ce que facilement وقت اللي تكون en chômage بالساهل باش تلقى خدمة ولا لا؟ كان بالساهل donc أنت une personne à employabilité forte ولا élevée. كان صعيب باش تلقى خدمة خاطر أنت une personne à employabilité faible tout simplement. Donc l'employabilité faible علاش كيما قلنا الكاليفيكاسيون نتاعك ما تتمشيش مع البزوان دو مارشي والا انت في بقعه تسكن dans une région انت قاري كاليفيكاسيون نتاعك élevé mais malheureusement في الريجيون هذيك ما فماش اكتيفيتي تنجم تخدمك ما فماش الاكتيفيتي اللي حاجتك بها باش تخدمك تلقى روحك دماغي صعيب باش تخرج من الشوماج هذاك اش معناتها l'employabilité forte والا élevée. Donc, les chômeurs âgés ZEDA ont plus de difficultés à retrouver un emploi. En plus de difficultés à retrouver un emploi et sortir du chômage. Donc, نجم أنت تزيد contrairement aux personnes qualifiées, il y a une employabilité forte. Voilà. Mais, maintenant, les inégalités في الكور هنا نتاع les coûts socio-économiques. فما les inégalités régionales نحطوا رجعت. Donc, وهي سهلة شيء ما فيها. ما تنسوهاش، ما تحقروهاش. سألونا مدام شنو؟ معناتها شنو نجم يكون السؤال؟ كيما هذايا هاكا هذا
présenter des inégalités entre les régions. Ou elle mettez en évidence le dualisme régional au cours de la croissance économique. مانيش فاهمك بالضبط. أشرف باش نحل لك الميكرو قل لي شنو اللي ماكش فاهم ماكش فاهمه بالضبط. وي أشرف حليت لك الميكرو الو السلام على وي سافا خويا. لا والله مادام الامبلوابيليتي تو ما فهمتكش بالضبط شو معناها ما فهمتش انا خاطر كيما دخلت خلطت عليك معناها مخ باهي ما يسالش باش نزلوا شويه خاطر اون فو با كونترين الوقت باش ما ياخذناش. être employable يعني trouver facilement un emploi في تلقى خدمه تيح شوماج في تلقى خدمه. فهمتني خويا؟ معناها ما نعطلش في الشوماج نتاعي ما تقعدش برشا ما تدو بيريود دو شوماج ما تدومش ياسر. علاش؟ خاطر انت تلقى كاليفيي. نعم خاطر كورت بيريود معناها كورت بيريود الشوماج نتاعك ما يطولش تقعدش معناتها انت لومبلوابيليتي نتاعك عاليه. باغ كونطخ فما عباد مسكينات لومبلوابيليتي نتاعهم الي ترو فابل بالنسبه ليك انت. اش معناتها مش بسهل باش يلقى خدمه يتعب يكلت مسكين. لينيوس ساعات الاخر يبدل القلم معناتها يقول لك هيا مثلا انا الفورماسيون نتاعي ولا قاري جو دي نيمبورت كوا لونغلي ولا حاجه ما لقيتش خدمه برا تسيلي نمشي جو موريونت فير لي لادمينستراتيف والا نمشي نعمل كونتابيليتي نزيد نبدل الفورماسيون نتاعي ايتترا. علاش؟ خاطر الكاليفيكاسيون نتاعو ما تمشيش مع البزوان نتاع لو مارشي دو ترافاي وقتها. دونك هذاك سي اون بيرسون لومبلوابيليتي نتاعو طايحه مش بالسهل باش يلقى خدمه وحتى الريمونيراسيون باش تلقاها طايحه زاده معاها. باهي alors ما تنساوش في les inégalités ني في les coûts socio-économiques un petit aperçu global. شنو شفنا les coûts socio-économiques les coûts humains et sociaux ومن بعد la persistance des inégalités. في persistance des inégalités عندنا les inégalités sociales les inégalités entre les entreprises نسميوهم زاده dualisme du système productif ou les inégalités régionales نسميوهم زاده le dualisme régional. اش معناتها dualisme؟ يعني ce sont deux pôles deux groupes totalement en contradiction totale. d'accord. بالنسبه للبيان-être de la population احنا ساعات تجي question يقول لك montrer que la croissance économique dégrade la qualité de vie والا les conditions de vie des individus والا de la population. هنا مدام راني نحطوا la pollution و le réchauffement de la planète. لا نعاود montrer que la croissance économique dégrade ou la détériore voilà détériore les conditions de vie ou la qualité de vie de la population. Oui, madame dégrade باش la dégradation face نتاع الكو environnementaux. هي فما كلمة ديغرادي في الكو انفيرونمونتو مي زيد مش السينيغاليتي كل اي دقيقة بالك والكويمة دقيقة شحال تجي معناتها مش خاطر فما كلمة ديغرادي سي كو ما تخص كان لا ديغراداسيون دو لونفيرونمون. الوغ وقت اللي يربط لك الكو سوسيو ايكونوميك جوست بلي كونديسيون دو في دونك باش تحكي على كو هيومان اي سوسيو الكل باش تحكي على لي زينيغاليتي دو لومبلوا اي دو ريفونو. معناها لي كو هيومان اي سوسيو باش نحكي على نتاع الريفونو دوفون لومبلوا ونحكي على الريجيونال وكهو هذوكم هما. لا تبعني مليح وقت اللي يربط لك الكرواسونس ايكونوميك باللي كونديسيون دو في بالبيان-être de la population. باللي كونديسيون دو في فوالا travail pénible. دونك شنو باش تقول صحيح باش تقول لي كو سوسيو ايكونوميك لي كو هيومان اي سوسيو سامحني les coûts humains sociaux, la métropolisation croissante, l'urbanisation galopante, les conditions de vie les problèmes liés au logement, les problèmes liés au transport, les problèmes liés à l'emploi, d'accord? Dites عليهم les inégalités de revenus, في جملة, dites عليهم, les richesses de la croissance économique ne sont pas partagées de manière équivalente dans les écoles. فما شكون باش يسكلاكا فما شكون باش يقعد في البوفرتي وكيف يقول وتزيد عليهم زينيغاليتي دو لومبلوا
d'accord, وتنجم تزيد عليهم جملة اللي فما des coûts environnementaux, des coûts écologiques اللي يعملوا لنا البوليسيون اللي يعملوا لنا الريشauffement climatique, la dégradation de l'environnement وذاك عنده conséquences négatives على la qualité de vie des individus. انتم هاكم عايشين في جرة الريشauffement climatique، احنا ديبي جوان وشوفوا سخانة احنا وين وصلنا. مدام هذا شنو السؤال اللي يسألونا باش نكتب وقت اللي يربط لك الكروسانس ايكونوميك معناتها باللي في خايب نتاعها على الكاليتي دو في، على البيان اتر دو لا بوبولاسيون. على البيان اتر هي بدها الناس صحيح. هي هذاك شنو نقصدوا بها زينب. ديغرادي معناتها ديتيريوري، معناتها عندها ان افي نيجاتيف، ان افي بيرفير، اون اكسترناليتي نيجاتيف على لي كونديسيون دو في. فهمت؟ هاوجيك نورس، هاوجيك voilà. Très bien. Alors, on avance. Le coût environnementaux, باش ندخلوا فيه ونحكيو عليهم من بعد déjà في الديسرتاسيون. باهي نجيو توا l'exercice rapidement. ما تخافوش، راهم لي زيكزارسيس في الباك راهم ساهلين راهم على بورتي. حتى لو كان تحسوا فما تعقريبه صغيره هكا اون بوتيت فان اللي باش يخليك تخمم شويه، اما تلقاها صغيره سي جوست معناتها كيما الاكزرسيس هذايا باش يخليك تجنقل مثلا في الكيستيون 2 ما بين السيكل ايكونوميك معناتها لي فاز دو سيكل اي لو نيفو دو في، ليفولوشن دو نيفو دو في. باهي هات خلينا نخدموها توا. مدام وي مدام بلي باش نسألك، يبداو فما دي زينيغاليتي ريجيونال، يقول لك لي زينيغاليتي ريجيونال il contribue à les inégalités des entreprises. نعمل بارتي الاولى معناها نحكي على لي زينيغاليتي ريجيونال كيفاش فما دي معناها دي زون فافوريزي ودي زون ديفافوريزي، ونقول اللي راهم معناها il n'attire pas les investisseurs, cela يخلق des inégalités entre les entreprises. معناتها انت باش تربط ما بين لو بوين دو ديبار نتاعك لي زينيغاليتي ريجيونال توصلني لي زينيغاليتي. والله انا جو بريفير العكس، سي بلو لوجيك. انا جو بريفير العكس على خاطر شو ما لي زينيغاليتي في لي زونتربريز فما شكون تكون بلو كومبيتيتيف دونك بلو بويسونت، وفما اللي لي زونتربريز اللي كي سون مناسي بار لا فاييت على خاطر ما لقاوش رواحهم ان تيرم دو كومبيتيتيفيتي، ما لقاوش رواحهم في المارشي. الكونسيكونس شنو هو؟ فما الكونسيكونس نتاعها فما دي زينيغاليتي ريجيونال. هكا نتصور بريف او كا او اي هذيك هي او كا تجيك هكا في ديسيرتاسيون. بيان كو je doute fort, mais pourquoi pas, tout est possible. كان جاتك هكا تولي تقسم الديفلوبمون نتاعك كيما حسب السوجي، حسب l'ordre du sujet, selon le point de départ ou selon le point d'arrivée نتاعك، حسب l'ordre du sujet. فهمتك، ميرسي عايشة. مرحبا بك. Alors, on avance. La question numéro 3. L'exercice. Qui j'ai comme exercice. قبل ما تبدا تخدم، قبل ما تمشي لي كيستيون، بجاه ربي شوف واش عندك ساعه. جينيرالمون باش يكون ان تابلو ستاتيستيك والا ان غرافيك. دونك اقرا التابلو شنو اللي فيه. انا ديجا كي نبدا نقرا التابلو قبل ما نغزر لي كيستيون نبدا فاهمه ابوبري انا وين في الكور. شنو عندي في التابلو؟ évolution du produit intérieur brut et de la population en Tunisie. دونك انا ديجا كي نقرا هكا يربطني ما بين البي بي والبوبولاسيون، شنو يجي لبالي؟ يو دي في بي بي بار حاجتين يجيو لبالي. البارتي 1 يا اما الريبارتيسيون سيكتوريال، فهمت؟ يا اما ريبارتيسيون سيكتوريال ولا نتاع نيفو دو في. مي كي نبدا نقرا التابلو ديجا نشيل حكايه الريبارتيسيون سيكتوريال، ما عطانيش بار سيكتور، عطاني جوست بي بي والبوبولاسيون، دونك هذيك نحيها. دونك فما نيفو دو في، نقرا نيفو دو في بي، وعطاني ليفولوسيون تاع البي بي réel en PPA avec base 100 en 2011, معناتها prix constant de l'année 2011. عطاني le TCA, taux de croissance annuel du PIB réel, le TCA de la population et le TCA du PIB réel par habitant. باهي. والإيفولوسيون ما بين 2015 حتى 2018 على 4 سنين.
Donc, هنا ظاهرة الحكاية باش يقول لك نيفو دو في. دونك ديجا لي فورمول الاولانيين سايي تبدا مخك يبدا يحصر فيهم. شنو هما لي فورمول اللي انا لازم يكونوا عندي باش نجم نفهم التابلو؟ التي سي ا دو بي بي ريال لازمك تعرف الفورمول نتاعو. لو تي سي ا دو لا بوبولاسيون سي لا ميم فورمول ابري تو، يعني تعرف تفهم، تعرف تكتب الفورمول نتاع ان تي سي ا. بي التي سي ا دو بي بي ريال بار هابيتون اش معناتها؟ TCA du PIB réel par habitant. Yani بلغة أخرى, c'est le TCA du revenu moyen. Du revenu moyen. Donc, شنو تجي أنت في البرويون نتاعك في البرويون نتاعك TCA du PIB réel par habitant تكتب الفورمول. شنو هو؟ TCA du PIB réel moins TCA de population. Voilà, du PIB réel moins le TCA de la population. Ben, donc, هذايا في البرويون مازلت ما بديت تخدم حتى شيء. قال compléter le tableau et interpréter les résultats obtenus. Pour compléter le tableau, عندي deux valeurs برك ناقصين. اللي هو le TCA du PIB réel par habitant pour l'année 2017 et le PIB réel en PPA نتاع l'année 2018. توا ريتو يا الاولاد تابلو كبير. اما يعطيك دو فالور بركه ا كومبليتي. علاش؟ خاطر يعرف الوقت، يعرف اللي انت تتخسر بالوقت، وينجم تكون عندك سيتوا ايتا دو بانيك دو ستريس. دونك فما ريسك باش فما شويه تلامذه يجير تري مال. يعطيو كان دو ريزولتا ا تروفي ماكسيموم 3 à 4 حسب الديفيكولتي دو كالكول، حسب لا ديفيكولتي دو كالكول. دونك اذا كان كالكول ديما كلهم دي تي سي ا يعطيك 3 4. إذا كان دو فورمول à appliquer لا تتبدل ينقص لك. دونك ما تخافوش، راهم هما بيدهم يعرفوا اش معناتها gérer le temps في examen. Donc on va calculer توا le TCA du PIB réel. Alors puisque احنا كتبنا الفورمول هات نكملوا بالفورمول. Juste هنا je vais mentionner 2017 et 2017. B. كيفاش باش نعمل توا؟ C'est égal à combien؟ قداش نتاع PIB réel نتاع 2017؟ C'est 1,22. Voilà. نحيو منه نتاع population. 1,14. Égal. Égal à 0,78. Allez, l'interprétation. شو نقولوا؟ 0,78 représente le PIB réel par habitant. Alors, tu vas interpréter un taux de croissance annuel du revenu moyen. Voilà, du niveau de vie moyen. Niveau de vie amélioré. Voilà. C'est un résultat qui est positif. Donc, en Tunisie, voilà. En Tunisie, le revenu moyen ou le niveau de vie moyen a évolué, a augmenté, ça marche. De combien? Trop de valeur. De 0,78% ou entre quelle année et quelle année? Entre 2016 et 2017. Voilà. 2016 et 2017. Tawa نمشيو la deuxième partie du calcul. Alors, عندنا يزلنا نطلعوا le PIB réel en PPA. À partir de quelle valeur? T'as 2018. Voilà, يلزمك formule. يلزمك formule. مادام نفهم PIB réel باش تضرب في 1 plus التو هذاك. Voilà. Donc يلزمك الفورمول. Le PIB مادام réel. ناخذ طول الكروسانس دي PIB ريال نزيدوه 100 يولي انديس ونقسموه على 100 يولي كوفيسيون ملتيبليكاتور نضربوه في ال PIB تاع 2017. Voilà. تكتبها formule. En 2018 هو ال PIB حتى نستنى في الكالكيل. En 2017 fois 1 plus le taux de croissance annuel sur 100. هذيك هي الحكاية. البلوك هذا ما تنساوهش. البلوك هذاك كانك باش تلوج الفالور فينال كيفنا احنا هنا.
يلزمك تضرب القديم يعني الفالور انيسيال في البلوك هذاك. كان باش تلوج الفالور انيسيال تاخذ نتاع 2018 وتقسموا على هذا باش تلوج نتاع 2017. البلوك هذا جامي يتبدل، ديما تستحفظ عليه كيلكو سوا لو كالكول. هنا سي كالكول دو بي بي. باهي أتون نعاود لك من بعد. تو نعاودك تو. لا بالله انا خدمت بطريقه اخرى، نجم نقول لك كيفاش. مثال شيء عملت هذا الفورميل تاع تو كرواسونس، تعمل فالور فينال موان فالور انيسيال سور فالور انيسيال فوا 100. عطتني نتيجه، انا النتيجه عندي 2.66. ما خدمت معناها باللوجيك، رجعت بتوالي انا ضربتها في 100 باش نلقي 2.66 نقسمها على 100. نعمل 2.66 نقسمها على 100 تعطيني 0.0266. من بعد انا مش قبل ما نضربها في 100 قسمتها على 1000 قسمت على 121.255. نضربها في 121.255 تعطيني 3.200 حاسب عدد اخر. من بعد انا مش طرحت منها ال 121، انا نجمعها معها نعملها بلوس 121.255 تعطيني 124.480. صحيح الفالور ولا؟ هي صحيحة أما ثنية طويلة. والله أنا ثنية طويلة يا باب. مدى دقيقة دونك أنا فهمت اللوجيك. أنت لحظة برك اش ولدي، أنت تلمام تحب تحي الريسك والخايف لا تغلط، دونك بالكعبة فهمت؟ دونك كلامك صحيح، انا جو سوي داكور معاك، تبدا خايف دونك ايفيتي، مي راهو هيك في البرويون تاعك انا حاجتو فورمولا. ليه كلامك صحيح، اما في البرويون تاعك هذيك تستعملها باش تشوف يندرا حسب الفورمول لقيت نفس الريزولتا والا لا. D'accord? Donc, il te faut la formule, quelle que soit, il te faut la formule. Tu as une note, tu es obligé de la noter. تكتب الفورمول نتاعك وتعمل الكالكول نتاعك في البرويون، ومن بعد لا ميثود تراديسيونيل هذيك اللي انت تستعمل فيها ثبت بها هي. كان لقيت نفس الريزولتا سي بون، كان لقيت ريزولتا ديفيرون لوج الغلطه وين؟ لوج الغلطه نتاعك وين؟ يندرى الغلطه نتاعك في الفورمول اللي يلزمك تكتبها، ولا الغلطه نتاعك في الميثودولوجي في البروسيس نتاعك انت تراديسيونيل اللي على البرويون حسب فكرك انت. فهمت؟ واضح. ما عرفتش الفورميل كيفاش خدمتهم بكري برك، علاش كان تسمحي تنجمي تعاودي الفورميل اللي خدمتوها بكري؟ اي باش نكتبها. هي شنية هي اون فيت الفورمول؟ احنا عندنا الفورمول لا بلو سامبل، عندنا لو تي سي ا du PIB réel تاع l'année 2018. شنو هو البي بي ريال تاع 2017 فوا 1 بلس. ليه سامحوني عاد مادام مش 2018 الا 2017 sur 2017. اي باش نخدم فورمول ومخي مش يخدم حكايه اخرى. moi le PIB réel هذا 18 moi le PIB réel de 2017 sur le PIB réel de 2017 fois 100. Ben, فما شكون يكتبها هكا؟ موزان. Voilà. 2018 sur le PIB réel de 2017 moins 1, le tout fois 100. Ben, alors, زوز صحاح راهو انا هذايا جو لا بريفير وقتاش؟ وقت اللي مثلا دينوميناتور كتيبه كبيره من الفوق، كتيبه كبيره داكوغ، population active occupée mois نتاع 2018 moins population active occupée 2017 sur population داكوغ. دونك فما برشا كتيبه، بريفير نعمل هذايا وقتها نخدم بهذايا. باهي تقول فورمول، تقول عندك الفالور فينال، سامحوني، عندك التو دو كروسونس طلعوا à partir de la valeur finale ou la valeur initiale. supposons انت كيما الاكزرسيس اللي عندنا حاجتك باش تطلع la valeur finale à partir de quoi؟ يعطيك التو ويعطيك الفالور initiale.
Donc, la conséquence, le PIB réel, t'as 2017, سامحوني, t'as 2018, هو le PIB réel de 2017 fois 1 plus le TCA du PIB متاع 2018 100. إذا كان أنا توا نحب نطلع الفالeur initiale يعني متاع 2017 à partir de la valeur finale et du taux de croissance. Madame, juste soyez تقسموا بقى. صحيت. تاع 2017 باش ناخذ متاع 2018 PIB réel de 2018 ونقسم على 1 plus le TCA de 2018 sur 100. يعني البلوك هذا ما جامي يتبدل يقعد ديما هو بيدو. سي لو تو دو كروسونس انويل نتاع العام هذاك، نتاع العام اللي تحسب فيه ليفولوشن نتاع العام هذاك. هذيك هي الفورمول. غوتوني لا بيان خاطر تنجم تسحق لها في اي كالكول، مش كان بالضروره مربوط بالنيفو دو في مويان، في اي فورمول. خلينا توا نقدموا في الكور باش نرجع توا نحسب لو بي بي ريال دو لاني 2018. وي بابا الكروسونس نتاع 2017 ولا 2018؟ 2018 ريتو تابلو هذا انت باش تخرج فالور فينال à partir du taux de croissance annuel نتاع العام هذاك والتو دو كروسونس انويل نتاع العام اللي قبل. انت تو دو كروسونس هذايا نتاع شنو ما بين 2017 و 2018. دونك باش تستعمل تو دو كروسونس هذاك مش نتاع العام اللي قبله. نتاع العام اللي قبله يخص 16 و 17 خاطينا مش نتاعنا. فهمت؟ دونك فيت اتونسيون بارابور ا سا. خذوا وقتكم في الكالكول حتى لو كان انت تاع متريني 40,000 مره في لي كالكول وخدمت سريات الدنيا الكل. خذ وقتك في الكالكول خاطر سبحان الله فما تلامذه مسكنات يتغسروا يجيهم الشك حتى في كالكول بانال كيف هكا يضربكم الشك. ما تخافوش، ريسبيري بيان، اكتب لي فورمول نتاعك في البرويون، ما تغزرش لا قدامك لا اللي وراكش قاعد يعمل، ما تقولش بيه هذاك يكتب وانا ماني قاعد نكتب في حد شيء، ما يمكش فيه، ما تعرفش عليه هذاك شنو قاعد يعمل. دونك ما تهمك في حد شيء، قدامك ورقتك محضر مريفز. ne vous inquiétez pas, prenez tout votre temps et surtout respirez bien. وبربي هزوا معكم ماء، شوينغوم، بسكويت، جو، n'importe quoi. ديما فما دي جلوسيد معناتها ديما فما سكريات تاكلوا فيهم باش تلقاو الانرجي باش تلقاو الكونسنتراسيون اي سورتو لي شوينغوم. دخل معاك شوينغوم. Allez, on avance. طب باش نطلعوا البي بي ريال دو لاني 2018. Attends, نعاود نكتبها pour la dernière fois. مدى. وي بابا. بالله كي نعملوا كيما عملت ذي بتقوى بالقاسم. شو عملت؟ بي بي دو 2017 فوا نعملوا 121,255 فوا 1,266. صحيحة؟ ما قسمتش على هي قسمت على 100. قسمت على 100 ما كتبتهاش في الفورمول. هي صحيحة كيك ناخذ عليها نوت كيك. صحيح هذاك هو الكالكول اللي باش نعملوه. هكا هو مريح. سوف هي ما قسمتش على 100 في الفورمول يا تقوى. نسيت ما قسمتش على 100. فهمت؟ بي سي لو بي بي ريال باش نعاود نكتب de 2017 fois 1 plus le TCA de 2017 سامحوني 2018. attends نعاود نكتبها صحيح. بي 2018 sur 100 ردوا بالكم تاعو في التو égale 121,255 fois 1,0266 égale قداش تلقاو؟ 124,480. ما تنساش مليار $2 PPA. نجموش نكتبو ام دي مدام؟ نجم مي جو بريفير ليت كي تكتب ام دي من الفوق بالكل تحط ايتوال. ليت هو غزالي شوش عملك تو يعرفك اللي انت تاع تسياش معناتها شوش عملك هو حط لك ايتوال قال لك راهو تسيا معناتها تو كروسونس انويل
دونك انت زاده كيف مثلا اذا كان عندك برشا كالكول باش تكتب مليار بليزيور فوا تنجم تعملوا من الفوق اون بوتيت ايطوال ام دي ايجال سي مليار دو دولار ام دي دولار بي بي ا معناتها وتكتب لهم بعد بالشيفر باللتر وتكمل خدمتك باش تبدا خدمه نظيفه سي تو راهو اما راهو سي il est pris en considération اي سيدي l'interprétation نتاعو وقال لنا interpréter ايش معناتها PIB réel en 2018 égale 124 000 Ouais, c'est la somme de richesses créées dans un billet au cours d'une année au prix de l'année de base. Donc, تكتبها له 480 milliards تكتبها de dollars PPA de la Tunisie en 2018. Cela signifie que la valeur des richesses créées en Tunisie en 2018 par les agents économiques résidents, c'est le PIB, résidents, virgule, évalué, ما تنسوهاش علاش خاطر بي بي ار خاطر réel خاطر PIB réel attaque une année de base évaluée au prix de l'année 2011 نجم تكتب entre parenthèses ولا هذايا اللي كنتي باش كي ترجع من بعد تزيد تفهمها c'est l'année de base. Ben, alors كملنا الكالكول ولا التابلو كومبليتي كامل حاضر. alors juste هنا باش نكتب قداش لقيناه احنا تي سي ا تاع 2018 لقيناه 0.78 تاع 2017. Ben, question numéro 2 اش قال لنا تاو pouvez-vous affirmer que le niveau de vie s'améliore uniquement en phase d'expansion. Réellement créé, non. مش مشكل كلمة réellement créé معناتها ماهيش باش تبدل الدنيا يا ياسمين نتغاضوا عليها حتى كانك ما كتبتهاش ميساج مي وكي تكتبها elle est acceptée bien sûr معناتها y a pas de souci. انت كان لاحظت حتى في الكوريكسيون ما حطش même pas les agents économiques résidents même pas حطها donc résident انا توا زدتها هذيك هي خاطر الديفينيسيون تاع البي بي. B. Alors, في le petit b, pouvez-vous affirmer que le niveau de vie s'améliore uniquement en phase d'expansion? Justifiez votre réponse en repérant les différentes phases de l'activité économique en Tunisie. B. Déjà, كيما قلت لكم عندي question يلزمني نفهم كيفاش la forme de la réponse. شكون يقول لي كيفاش باش تكون forme de la réponse? Madame, nuancé. C'est une question nuancée. Mais là, je crois lui, le niveau de vie améliore uniquement en phase d'expansion تاعتي كيف هنا ومن بعد تقول له mais راه فما la récession déjà هي زاد améliore le niveau de vie ولا Exactement. Donc انت la réponse نتاعك باش تكون en deux parties. La thèse et l'antithèse. تحط من الاول الثèse معناتها le niveau de vie s'améliore en phase d'expansion d'expansion en phase d'expansion. ومن بعد le niveau de vie s'améliore في phase أخرى. مازلنا ما نعرفوش. مازلت ما نعرفش. مازلت ما شفتش لي فاز اللي عندي. دونك انت باش نجم هي في ريسيسيون. مي أنا قاعدة نعمل في الفورم دو ما ريبونس مازلت ما نعرفش شنو باش نجاوب بالضبط. دونك هنا في اني فاز جو نسي با انكور نورمالمون ريسيسيون مي جو نسي با انكور خاطر مازلت ما شفتش لي فاز انا. باهي نجي تو باش نجاوب باش نجم نجاوب على البارتي الاولى دو لا ريبونس لو نيفو دو في s'améliore en phase d'expansion. يعني انا ساعه جو دوا اتر كابابل دو روبيري لا فاز ديكسبانسيون. سامحوني جوست الاولاد كي تبدا بحذاك ان بروي دو فون معناتها حبيت تتحدث بجنبك ميساج سكر الميكرو باش نجموا نسمعوا بعضنا كيما يلزم. تري بيان. دونك نعاود باش نجم تجاوب على البارتي الاولى دو لا ريبونس دو
Première partie, le niveau de vie qui fait qu'il s'améliore pour l'expansion, et je dois être capable de repérer cette phase d'expansion. D'ailleurs, la deuxième partie de la question, justifier votre réponse en repérant les différentes phases de l'activité économique de la Tunisie. Yani, déjà, يلزمك تحاول تكابتي شنو les phases économiques اللي في l'activité économique تاع تونس ما بين 2015 et 2018. بي احنا pour repérer les phases شنو هي la technique شنو هي méthode de travail كيفاش on les repère les phases يا جماعة؟ مادام عندنا phase ascendante و descendante. انت تعرف les phases عندك expansion. caractéristiques. Voilà, وعندك récession وعندك peut-être زادت تنجم عندك une dépression. بي وقتاش عندك dépression؟ وقت تبدا الفاس taux de croissance négatif taux de croissance نتاع شنو؟ نتاع البي بي تاع البي بي. دونك احنا باش نجموا نعاونوا رواحنا في انه ستار لازمنا نغزروا تاع البي بي كهو taux de croissance du PIB اكزاكتومون تاع البي بي كهو لازمنا نغزروا الستار هذايا. باقي كل ما حاجناش بيه. مي وقتاش حاجتي بيه الباقي؟ لحظه برك، وقتاش حاجتي بيه الباقي؟ خاطر حاجتي باش نشوف اسكو فما امélioration du niveau de vie والا لا. مادام في البي بي كهو وحده من غير التو. ليه بالتو دو كروسانس دو بي بي؟ لا هذاك من الاول ما هو انت من الاول تقول اللي هي سيت اون فاس اسوندونت ولا ديسوندونت، وتقول اللي هو فما عنا الكروسانس نتاع البي بي يا اوغمونت يا ديمينو اما ريست بوزيتيف، وتقول انه البي بي معناها لي برينسيبال غراندور ايكونوميك اسكو هما اوغمونت افيك ان ريتم بلو رابيد ولا لا، اللي هو البي بي ريال. صحيت. Très bien. D'ailleurs, انت وقتها قاعده تجاوب كيفاش repérer les différentes phases. اما شنو لازمك تقول من بعد؟ في الفاز هذيك اسكو نيفو دو في فما كريدي نتاع البنك اكوردي. لا لازمك تربط ليفولوسيون اللي انت قاعده تشوف فيها الفاز بالنيفو دو في. شنو صار لو نيفو دو في؟ ساميليور. فوالا. دونك هذيك انت وقتها تشوف روحك في التيز ولا في الانتي تيز. هيت بشويه ترى. الوغ في 2015 شنو هي الفاز اللي عندي؟ مادام تنجمش تعرفها خاطر هذيك اول وحده ولا؟ صحيت. مش خاطر اول وحده، انت باش تفهم الفاز يلزمك تقارن ان تو دو كروسانس انويل دو بي بي بارابور نتاع العام هذاك بارابور تو دو كروسانس دو بي بي تاع العام اللي قبل. متفاهمين؟ دونك بور روبيري لي فاز يلزمك تشوف لو تو دو كروسانس du PIB réel نتاع العام هذاك taux de croissance annuel وتقارنوا بالtaux de croissance annuel نتاع العام اللي قبله مثال 2015 و 2016 ولا؟ فوالا دقيقه برك. دونك انا في 2015 ما نجمش نعرف شنو هي الفاز اللي عندي على خاطر انا وقتها نورمالمون يلزمني نعمل كومباريزون ما بين الtaux de croissance annuel نتاع 2014 والtaux de croissance annuel نتاع 2014 ما عنديش. دونك ما نجمش نعرف انا تو كروسانس هذاك نتاع 2015 زاد والا طاح بارابور اللي قبل، ما عنديش 2014. دونك ما نخدمش عليها 2015. نمشي اللي بعدها تو 2016 j'ai un taux de croissance annuel du PIB réel qui est égal à 1,16 alors que في taux de croissance هذاك هو بيدو en 2015 il est de 1,2019. donc شنو صار le PIB réel؟ هو نقص اما قاعد بوزيتيف تولي تحكي على الفاس ريسيسيون. التو دو كروسانس طاح فما ديمينيسيون مي قاعد بوزيتيف دونك عندي ريسيسيون c'est-à-dire un ralentissement. صحيت كنرمين ralentissement تاع l'activité économique. نجي توا دونك هنا في 2016 عندي ريسيسيون. باهي في الريسيسيون هذيك نيفو دو في شنو صار له؟ اكسلير. النيفو دو في améliore على خاطر من 1,16 ل 1,92. باهي استناني نعاود en 2016 le niveau de vie l'évolution نتاعو شنو صار لها؟ مدام ديمينوي. كيفاش عرفت؟ كان 0,14 ولا 0,05 دونك زاد ولا نقص؟ ديمينو. لا بنيتي وقتاش الديمينو؟ وقت اللي التو دو كروسانس يكون نيجاتيف. نيجاتيف
اما هو بوزيتيف taux de croissance donc ايه اما مادام بارابور 2015 طاح. ما لا تقول اللي هو diminue mais reste positif. il ne diminue pas. حاجه وقت اللي تطيح taux de croissance نتاعها يكون négatif. baisse. Augmente mais avec un rythme. صحيت augmente ولا لا؟ ايه niveau de vie زيد ولا لا؟ augmente mais un rythme faible par rapport 2015 هذا اللي نقصده مش معناتها نيجاتيف. amélioration du niveau de vie. مادام مش كيف الفي دو كروسونس نجمو نكتبو اللي هو ديمينو مي ريست بوزيتيف. اما في لي برينسيبال غراندور ايكونوميك وقتها نقولوا اللي هو augmente mais avec un rythme moins rapide. أغزلي افهم l'objectif de la question. L'objectif de la question يحب يقول اللي est-ce que l'amélioration du niveau de vie مربوطة برك كان بالexpansion؟ احنا وقتها باش نقولوا لا. دونك شنو يلزمك تعمل؟ يلزمك تشوف في phase d'expansion تشوف est-ce que ça normalement عندك amélioration mais في phase de récession شنو عندك؟ شو عندك بالضبط؟ فهمت؟ دونك احنا شنو توا الهدف نتاعنا؟ ساعة كل عام نشوفوا بي بي شنو صار له؟ الفاز احنا وين؟ ريسيسيون ولا اكسبانسيون؟ ومع كل فاز نيفو دو في عامتها شنو صار له؟ اميليوراسيون ولا ديتيريوراسيون؟ باهي انت هنا وقتاش عندك يلزمك تكون فاهمه لي فاز وفاهمه l'interprétation du taux d'évolution de l'indicateur d'évolution du niveau de vie. Niveau de vie, شنو يقول؟ هاني باش نكتبها لكم هنا. C'est un rappel. Taux de croissance du revenu moyen. هو taux de croissance du PIB. نحيو منه taux de croissance de la population. هكا ولا عندك 3 résultats. 3 résultats. Quel taux de croissance du revenu moyen il est positif? Je معناتها amélioration accélération. C'est à وقتها خاطر le taux de croissance du PIB أكبر من taux de croissance de la population. وقتها شنو نستنتجوا؟ عندك amélioration du niveau de vie. Niveau de vie moyen bien sûr. باهي هذه الحالة الأولى. الحالة الثانية le taux de croissance du revenu moyen inférieur à 0. est négatif, inférieur à 0. Je معناتها على خاطر le taux de croissance du PIB وقتها أقل من taux de croissance de la population. Donc وقتها شنو عندنا؟ عندنا détérioration تاع niveau de vie. Détérioration du niveau de vie moyen. الحالة الثالثة اللي هي intermédiaire ما بيناتهم le taux de croissance du revenu moyen il est égal à 0. علاش؟ على خاطر le taux de croissance du PIB est exactement égal au taux de croissance de la population. وقتها شنو عندنا؟ une stagnation du niveau de vie. Du niveau de vie moyen. نرجع بيك للتابلو. في كل عام 2016, 2017 و 2018 شنو صار le niveau de vie؟ les taux de croissance تاع niveau de vie قداش؟ positif ولا négatif؟ Positif. كلهم positif. كلهم positif. يعني في حتى عام ما عندنا détérioration du niveau de vie. D'accord? Donc, شنو توا لازمك تعمل؟ لازمك توري اللي l'amélioration du niveau de vie ماهيش مربوطة برك بune phase d'expansion. mais رانا حتى في récession راهو ينجم تكون عندنا une amélioration du niveau de vie. هذيك شنو الحكاية. Donc انت باش تنجم توري هذايا tu dois repérer les phases du cycle économique وتربطهم بالamélioration. اوكي؟ باهي نرجع بيك فسختوا هنا. باهي نعاودوا نعملوا لك البوتي تابلو. alors كيفاش قال لنا هو l'amélioration du niveau de vie moyen s'améliore en phase d'expansion. وقتاش عندنا expansion؟ جذبوا شويه الاولاد خاطر الوقت ما عادش يكفينا. وقتاش عندنا phase d'expansion؟ في نوع عام
كيف نرجعوا للتابلو 2018 alors donc en 2016 et 2017 كان عندنا un taux de croissance annuel égal à 1,16 voilà عندنا 1,92 donc le taux de croissance annuel il a augmenté en 2017 ça veut dire انت وقتها في phase d'expansion. Ben, نمشي زاده كيف en 2018 le taux de croissance annuel ما بين 17 و 18 طلع زاد donc عام 18 انت عندك expansion وفي كل عام عندك amélioration du niveau de vie هنا زاده كيف amélioration du niveau de vie باش يزيد le niveau de vie باش يزيد donc عندك amélioration du niveau de vie aussi bien avec une phase d'expansion qu'avec une phase de récession. هذاك شنو يسمك تقول في الريبونس نتاعك. Donc البارتي الاولى l'amélioration du niveau de vie s'améliore en phase d'expansion mais l'amélioration du niveau de vie est aussi possible en phase de récession. Tu vas justifier les réponses à partir du tableau. Je vais le test. Les phases d'expansion sont repérées en 2017 et en 2018. Deux points. Le PIB augmente à un rythme accéléré. Qui fait son taux de points, son taux de croissance annuel augmente par rapport à l'année précédente. Par rapport à l'année précédente. D'accord? تحط له entre parenthèses puisque هما عامين باش ما تقعدش تكتب نتاع عامين الكل تحط له مثلا par exemple le taux de croissance نتاع 2018 2,66 أكبر من 1,92 ب Madame, tu vas نكتب le taux de croissance de PIB réel. ما تكتبلوش taux de croissance de PIB réel par habitant. ما نعطيش معناها كي نجيب باش نحط كلمة تاع البي بي ريال ما نحطش نتاع بارابور البي بي ريال بار هابيتون. لا احنا ساعة توا مازلنا نوريو في الفاز نفسروا في الفاز. احنا نفسروا في الفاز. من بعد باش نجيها هذيك هاني جيتك. هاني جايتها. باغ اكزومبل مثلا alors 1,92% أكبر من 1,16 عملت ماكلي ما بين 16 et 2017. B, توا باش نربطها بالamélioration du niveau de vie. D'accord? Je قال لنا في الcorrection ce rythme d'évolution du PIB est supérieur à celui de la population. Je معناتها معناتها قلنا له راهو في العامين هذوكم لو تو دو كروسونس انيوال نتاع البي بي راهو اكبر من التو دو كروسونس انيوال نتاع البوبولاسيون اوتوماتيكمون عندي amélioration du niveau de vie d'où amélioration du niveau de vie moyen. نفس اللوجيك باش نعملها في الفاز دو ريسيسيون. شو نقولوا une phase de récession. Phase de récession. est observée, je crois, en 2000, récession, en 2016. Le taux de croissance annuel du PIB réel diminue tout en restant positif. Positif par rapport à 2015. À 2015. Là, je prends entre parenthèses 1,19% en 2015, akbar min 1,16
en 2016. B. Cela veut dire le PIB, le PIB réel augmente à un rythme plus faible. Un rythme plus faible. B. Ce rythme d'évolution du PIB est supérieur à quoi? Oui, amélioration du niveau de vie est supérieur à celui de la population. Ce qui se traduit par amélioration du niveau de vie. Voilà. C'est bon? C'est bon, Yajmia? Ben, famille, j'ai question à niveau de vie. Fissa. fait le waqt, là. Ou fait le waqt. Juste rapidement, un coup d'œil à la dissertation. Dissertation, c'est la jette. En vous basant sur vos connaissances, mettez en évidence la contribution de l'investissement à l'accroissement de la production dans un pays, puis montrez que cet accroissement menace l'environnement naturel. مادام كيقول لك البارتي 2 معناها باش نحط نصب الكونفيرونمونتال الكل صحيت هذيك هي الحكايه الكل والبارتي الاولى تولي تحط جوست نتاع أخذ كيف نقولوا الكل من غير ما تعطي برشا دي ديتاي معناتها جمله تاك تو ريزوم ان بتي بو. الوغ هنا ساعات نمشيو بالبارتي يلزمك ما تنساوش بوين دو ديبار نتاعنا الانفستيسمون في البارتي الاولى دو ديفلوبمون. البوين دو ديبار نتاعنا الانفستيسمون يهزك لاكرواسمون de la production. Donc, quand il est partie, c'est la section, le chapitre était les facteurs, les sections à l'investissement, facteurs de la croissance, l'effet quantitatif de l'investissement sur la production. L'effet quantitatif. Plus simple, sable alcool. يا أخي مادام أنت في البارتي الأولى باش تحكي جوست على الرينوفلمون نتاع l'amélioration des capacités ou l'amélioration des productivités نتاع le facteur de production, l'effet d'entraînement, l'externalité positive. كل شيء exactement. Alors how شنو يلزمك تقول؟ يلزمك تقول اللي quelle que soit la forme de l'investissement باش تعمل أولاً accroissement des capacités productives. هذيك quelles que soient les formes. ثاني حاجة à travers l'amélioration des facteurs de production يعني de la productivité. ثالث حاجة à travers l'effet d'entraînement. رابع حاجة les externalités positives. Juste فما information أخرى. Argument آخر شو يقول لك à travers l'accroissement de la demande. خاطر احنا شنو نعرفوا اللي l'investissement عنده effet sur la demande. و la demande qui تزيد ça va encourager les producteurs à augmenter leur production. Donc فما un effet indirect على la production. هذيك زادوها. معناها باش تحط نتاع الاوز دو سالير والبريم تولي موتيفي الترافايور. ليه point de départ نتاعك investissement accroissement de la production. باش تحط الكور effet quantitatif sur l'offre يعني l'investissement accroît l'offre. اللي عندك 4 arguments في الكور. فما argument 5 زادوه هنا وقت الكوريكسيون عملناول. شنو يقول لك l'investissement يعمل un effet quantitatif sur la demande يعني accroît la demande. هكا ولا قريناها هكا ولا كيف لا accroît la demande هي باش كل بارتي وحدها. تبعني مليح باش نجيك باهي. La dissertation. L'investissement accroît l'offre. كيفاش؟ أول حاجة accroissement des capacités de production. ثاني حاجة accroissement de la productivité, l'efficacité productive. ثالث حاجة l'effet d'entraînement. هذا كله عندكم في الكور. رابع حاجة les externalités positives.
خامس حاجة demande تطلع encourage les entreprises à augmenter la production. فوالا لا حتى الكاتريام بوان عندك في الكول. سانكيام بوان اللي هو اجتهاد من عندك انت قاعد يستنى فيه اللي انت لا دوموند اش عندنا احنا في الكول l'investissement accroît la demande la production augmente. منين جبنا هذايا؟ ما عندك في الكول. عندك في الكول مش معناتها باش تصب l'investissement accroît la demande الكل لا باش تقولها له جملة معناها دي جوست تقول له راهو l'investissement اللي accroît la demande وكي هو معناها يكبر demande ça va encourager les entreprises à investir encore plus et stimuler la production تاعهم. هذيك هي الحكاية جملة. Donc شنو تقول له l'investissement accroît la demande à travers في جملة à travers مثلا la création d'emplois, son effet multiplicateur, la répartition des gains de productivité. تذكر parenthèse نتاعك الفاس نتاع الكرياسيون دومبلوا هذيك نكتبوها ولا تكتبها كلمة tu la mention ما تفسرهاش ما تعطيش ميكانيزم كامل. هاي الجملة شنو لازمها تكون l'investissement accroît la demande à travers la création d'emplois, virgule, la répartition des gains de productivité, virgule, l'effet multiplicateur, virgule, ce qui accroît donc on a accroît la demande, ce qui encourage les producteurs à augmenter leur capacité de production. أكاو تقف غادي في جملة. دونك اللي توم هما خمسة أفكار. يقول لك تعطيني 3 أفكار صحاح نعطيك نوتك الكل. توت لا نوت. معناتها مادام مش اوبليجي نحطوا اللي في الكور الكل. لا مش هنا أي هذا أي غادي الكور متاعك تصب هذايا فكرة زايدة من عندك اجتهاد من عندك كان قلتها كان خممت فيها راك باش تاخذ عليها نوت. معناها كي ما حطيتهاش ما تاخذش النوت الكل كي ما حطيتهاش اذا كان عندك 4 الافكار الاخرين موجودين تاخذ نوتك كامله هذيك مريقله ما تخافش. دونك انا علاش ننبه فيك ليه هذايا خاطر هاي الفكره تعرفها انت نبهك ليها او تستحقها في كيستيون من نوع اخر كيما شنو كيما يقول لك مثلا montrer que l'investissement accroît la production à travers son effet sur la demande. تكتب له البارتي هذوك الاربعه وزيد تكتب له الخامسه ولا تخدم لا جوست الخامسه في كيستيون تجيك في كيستيون montrer que l'investissement accroît la production à travers la demande à travers la quantité demandée. Je te dis donc توري l'investissement يطلع على demande باش في الاخر point d'arrivée تطلع على production. معناها هو accroît la demande à travers la création d'emplois, la répartition des gains de productivité ou l'effet multiplicateur. Voilà. فهمت؟ دونك انا ننبهك عليها معناتها هما لي كوريكتور يعرفوا الفكره سيعطاوها ونورمالمون لازمك تنتبه لها au cas où, je dis bien au cas où, mais de manière automatique, au cas où تجيك l'occasion ويجي سؤال ينجم يخليك تربط بها. فاهمين؟ باهي هنا فما دوكيومون عطاهولك فما ان دوكيومون يرافق الديسيرتاسيون ou c'est un document statistique qui porte sur l'investissement. Là, tu es obligé باش تستعمله. شنو هو؟ ربط لك l'évolution du PIB مع l'évolution نتاع l'investissement. D'accord? شنو نشوفوا اليوم مع البي بي كل ما يزيد البي بي l'investissement معاه يزيد. تقول له d'après le tableau la croissance du PIB مثلا من 2015 2019 c'est une augmentation globale زاد de 35% qui تحسبوها تلقاوها زاد de 35%. Il a coïncidé avec une augmentation de l'investissement de 28%. هذيك هي الجملة. Mais tu dois exploiter un document. C'est un document statistique. يلزمك tu dégages des taux de croissance. هذيك وحده عليه 0.75 points. أنا لازم تخرج من الدوكيومون باش أنت ظهر هذيك هو باش يقول لك ما تخرجش اكزاكت مادام في الدوكيومون نقصد الثانية ما خرجش دوكيومون ستاتستيك. سامحني قصيت عليك خاطر الوقت مزروب. الدوكيومون ستاتستيك كيف من هكا tu dois exploiter les valeurs اللي عندك et tu dois transformer ساعات يلزمك تستحق لهم باش pour calculer des taux de croissance والكوريكتور يلزمو يستنى من عندك اللي des taux de croissance اللي انت
حسبتهم في البرويون نتاعك. فهمتك. D'accord? Donc, qui dit que le taux de croissance global de le PIB, باش تلقاه 35%. Le taux de croissance global de l'investissement, باش تلقاه 28%. يلزمك تقول l'investissement est un facteur important de la croissance économique. D'ailleurs, cette croissance économique du PIB, qui est de 35%, elle s'accompagne avec une augmentation globale des investissements de 28%. D'accord? Donc, les valeurs chiffrées, les montants en unité monétaire, des taux de croissance. L'investissement est un facteur d'accroissement de la production. D'accord? Et le partie 2, ce sont les effets de l'environnement. Dégradation de l'environnement et les choses à faire, pollution ou le réchauffement climatique. Ou la partie, c'est l'épuisement des ressources naturelles, et le renouvelable ou le non renouvelable. Avec la structure de ton cours, ou c'est là. Et tu dégages une ou deux phrases, mais document, et d'accord? Donc, j'espère que vous avez le cours le lien de la vidéo sur la page Facebook. Donc, vous pouvez au cas où vous avez المعلومة وإلا vous partagez les صحابكم اللي يستحقوا مثلا اللي ما حضروش على الديريكت نتاع اليوم ils ont besoin de quelques infos باش يعاونوا رواحهم. Donc, يعطيكم الصحة إن شاء الله مربوحة إن شاء الله vous passez إن شاء الله vous aurez les mentions pour devoir dans l'économie et pour le reste de vos examens. Allez, Rabbi Najahkom. Slama. Merci à vous. Merci beaucoup. Yatikom Saha. Shay taïb. Aïch.